الله يصلحك، رح رح. انا اوريك، انا اوريك. اوف طفش، بروح الف الشارع. ايوه هذا المكان الزين. يا طفش. ما شاء الله الولد قاعد يلعب، بروح العب معه. الله، no no no، عاد العب معاك يا ولد. ها؟ لا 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 شكرا، بلعب لحالي. طيب. احسن لي اروح البس عاد واجي العب، اكمل العب كورة. قطعهم لحالي، شرطوا يا جدع يا ولد. ها الولد مو فيه يا ولد، والله جتني فرصة يا ولد، خليني استغلها. بروح. الحين أحلى فلة بفل أمها. الحين أنا جاهز. ها كنت وينها؟ وين راحت كوتي؟ هذه ما كأنها كوتي. لو سمحت هذه كوتي. نعم يا اخوي، ايش تبي انت؟ هذه كورتي شاريها من البقالة انا، وش دخلك انت؟ وش تبي؟ لا لا هذه انا اعرف كورتي هذه. وش تبي انت؟ رح، الله يصلحك، الله يصلحك، رح رح. انا اوريك، انا اوريك. وينه وينه؟ هذا هو؟ ايه. هذه كرة لك؟ لا. ايه لي هذه، وش تبي؟ لا ما هي لك، هذه لاخوي. وش انا شاريها هناك من البقال، وش تبي انت؟ انا اللي شاريها لي. قالت شوف شوف في كتابها اعرفها انا. جب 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 اخر بس. ولد هذه هي الكتابة صح؟ ايه. توكل على الله بس، توكل على الله. ولد ايش ايش جب جب توكل على الله. جب ولد. تعال تعال يا تعال، لا عاد تطلع في الشارع، تفهم؟ أنا طفشان. طيب طفشان ألعب هنا ونادني يلعب معاك، ما هي مشكلة. خلاص؟ خلاص. امسك. وين راحوا؟ وين راح؟ والله أنا ما أدري وين راح يا أخوي، أكيد أبعد. نواف يقول ضاع والبقالة بعيدة. والله ما أدري وين راح. هو دايم تلقاه لا زعل في مخطط ثاني دايم يروح. تعرف مخطط أنت؟ أنا ما أعرفه. عندك إياه. الحين الليل ام الليل. يو تعب. يا حول، وش هذا الطفش؟ شكلي بروح بقالة. ها نايف نايف نايف. ها عبودي وش تبي؟ نايف تكفى ودنا بقالة. والله عبودي ماني فاضي لك. نايف لا لا بس بقالة. اصلا ماني فاضي لك، ماني فاضي لك. بروح انا مشغول. نايف تكفى تكفى. انا يا اخوي، ماني فاضيلك، عندي شغل. شو يا ولد شو؟ يا الله والله نواف جابك الله. هاي انا وش تبغى؟ اسمع يا نواف، تكفى خذ عبودي وده البقالة واشتري له، خلاص؟ خلاص؟ البقالة اللي هنا مقفلة، وده البعيدة وانتبه له، انتبه له لا يضيع، خلاص؟ انتبه له زين. كذا وده البقالة، انا مشغول ما اقدر اوديه والله. طيب لما توديه انت يا اخوي؟ مشغول اقول. يلا يا عبود ايش تبي وتبغى؟ يلا حاسب. حسابك 32. خلاص عندي حساب شبكة. يلا امشي. عبود وين راح؟ يا ليل ام الليل، بروح اسال راعي البقالة. السلام عليكم. سلام. ما شفت الطفل اللي كان معاي؟ لا تو طلع معك الحين. اوه نايف نايف. هاي نواف ايش تبي؟ وين عبودي؟ ولد عبودي يا ولد ضاع يا ولد. ضاع؟ ما ضاع، ما انتبهت له انت. يا ولد رحنا البقالة. ايه طقطق بجوالك انت. انت اقعد روح كلم عبد الله. بسرعة بالله يا عبد الله، خلينا نروح ندوره. ادري وين راح البزر. بسرعة. لا لا يلا. وين راح؟ وين راح؟ والله انا ما ادري وين راح يا اخوي، اكيد ابعد. نواف يقول ضاع والبقالة بعيدة. والله ما ادري وين راح. هو دايم تلقاه له زعل في مخطط له دايم يروح. تعرف مخطط انت؟ إيه. انا ما اعرفه. اوديك اياه. الحين الليل ام الليل. يو تعب. أوف. أوف. عبودي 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 عبودي، صاحي انت؟ صاحي عبودي، وشلونك؟ ها؟ بردان انت؟ بردان. يلا مشينا. مشينا، هذه اغراضك. شم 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 شم. الحمد لله. والله ايش ذا الجوع يا ولد. حتى انا جوعان. مشينا البقالة يا عبودي، خلينا ندور لنا اكل. السلام عليكم. عبد تكفى، نبغى فطور يا ولد، احنا ما اكلنا، نبغى ناخذ تكفى. يلا برا ما في اكل الليل. صبح يجي اكل. عبد تكفى يا ولد، ترى ريال خبز وتونه، تكفى يا عبد الودود. ما يفهم انت، يلا اطلع. صبح يجي تكفى. يلا اطلع. خلاص طيب. يا عبودي والله شكلي بروح البقالة اللي هناك البعيدة. وانا بروح البقالة. اي راح للبيت يا عبودي، يلا. الجوع. الحين بفاجئ نواف بأحلى فطور. يس. عليه. يا سلام، بجيبه أحلى فطور نواف. إيه. لا. لا. حاسب حاسب يا عبد. في فلوس؟ ايه في، ايه في فلوس. والحين جهزت احلى فطور. يا عبود عيط. عبودي كيف سويت زي كذا؟ ما شاء الله سويت لحالك. وش رايك ضبطتك؟ اي والله انك ضبطتني يا عبودي. كفك. تعال تعال خلنا ناكل. تعال تعال تاكل. تعال يلا بعطيك تونه يا عبودي، تبغى؟ لا. طيب مو مشغلني انت يا عبودي تقول فطور فطور. لا تعال لا لا تسولف. يلا 3 2 1 اكشن. اوف كويسه يا عبودي. ما شاء الله جايبين فطور. تعال تعال فطور فطور. ما شاء الله اعطيني اعطيني خبز اعطيني خبز. وش دسيت؟ ما دسيت شيء، ما دسيت شيء. دسيت انت؟ وش دسيت ها؟ صرافتي! ماخذين صرافتي! مالي دخل انا، مالي دخل. وش اللي مالك دخل؟ مالي دخل، مالي دخل والله. قم قم قم، ما معي شيء انا، ما معي فلوس، تعالوا. عبودي عبودي. هلا هلا يا نواف. رايح على البقالة اجيب لي اكل. يا نواف الحين الساعة 3:30، البقالة مقفلة. لا حول. طيب طيب روح المطبخ سوي لي اكل. طيب طيب. ما في شيء، ما في اكل. يا نواف ما في اكل. لا حول، ما منك فايدة انت. يا نواف انا وش اسوي؟ ما حصلت اكل. ما تفهم انت، ها امشي امشي قدامي قدامي بس قدامي. امشي، ما منك فايدة، انت اللي داخل بيتي ها؟ ما منك فايدة، امشي امشي بس. يا نواف اخي والله. اقل روح روح بس. حيوان. أنا شكلي بقعد عند عامل بقالة. روح روح روح. السلام عليكم عبد الودود. وعليكم السلام ورحمة الله وبركاته. عاد عبد الودود اجلس شوي هنا. يلا طيب. شكرا شكرا. قم قم يلا يلا قم قم يلا. طيب ودود خلينا. حتى عامل البقالة طادني. الحين وانا اروح هناك. بسم الله الرحمن الرحيم. الولد ذا وش يسوي هنا؟